وحشتني قد ايه؟ شكرا الحمد لله. شو عبد الله شنو تمام وحشتهم؟ شكرا الحمد لله. ورانت باتو مورغا تو ترغا ترغا ما شاء الله. بلي كما شتو عمري كنا دا؟ بلي تي كما شوش ما شاء السلام كو. جب بي مون كو بون انشي. شنو بهم بتشاري؟ تي نام لكتا نا؟ او من نام لكتا. مشي. بشارة ولا ما؟ شارة تو تبارك نجال لي؟ انا. شارة. شارة وحشتني. بسم الله السلام عليكم وعليكم السلام وشك جوڑے ڈڈے وشے کیسے برابر ہے کیتے وشے بابل جوڑے ڈڈے ربنن ہیدار دیکھے تو آرام دے شکر الحمدللہ تو حال کمری ہائے رے شکر الحمدللہ تو بس سلام جی تو کدی ہت گئے سفر واش خیر بیتا الحمدللہ خیر بیتا مارا نے دوسرے روز بھی اپنے گاں مگر مردوں پارٹی السلام عليكم ورحمة الله وبركاته. أو كذي كذي بيعاي مولكا شاطر ماكير أنا في فلبينيا جيا، هي كأنه تبيضت كالدارا كاراها، تشارتت كالدارا كاراها، ما أشمع بلوت، بيضت تشارتت كارنة كني، ما لوتين دوازا، هزار بيضا، يجتو نديا، هزار بيضا نه تهي مردوم كارين، هذا ولا ما أشي، يا مردوي هزار بيضا كوجا كاربي، ما ترى مشي أوشانا، بس، آبى بيارغو، الحمد لله خير، تونا موسم بهار أو هور. او اورا كردگار کتا او ها شچو کو ماگو مارا یا پا دا یو واتون نا کوشت الحمدللہ بیا گلاسا چس کا ٹوکری لگی تھی خوشی او اج گزا بھی گڑا شکر ہے ویزا کو میزا کو واڑ پائے وچ نہیں اڑا ویزا أبدا واپس کرتی راہ دے ماں بے بیرنے او دا میں اپا کا چتوری مار دو شما اورتا کار نہ جانا اپا شما میں یاری بے او کار سے کائے نے او مچھی سے تا پورا جوے چن گا گھر کے بند گا کار رون گا او درست تا کار جانا او ہم دا پاس نزان واجا گڑا ہمیشہ ماترا نکل حال جاست کنے کہ روشنی اسور بھی تو چوکا کار مارک سے کہیں بس شہر میں رہا گارے سال سوچ کنا اودا سے کہیں نہیں جاؤ میں نئے نیک با بس خوشی بیا کاری کام کو پاس کو خوشی ولائے تو ولائے جب تک کار نزانے کو اود کار ہمیں کار جو مائے تے وان تا شی گلائے تو ولائے مولانا تے گڑے مار دما سال پر نہ باو جو مائے تو وان تے کار نہ کنا اود قسم ہے ابے لوگان تے پر جاڑو جنا او بدوان لوگ تے پر جاڑو جنا پہنچائے جنا اے دا اوشی ما دو جماعت مانتا ولایتا ولایتا چار نہیں اڑا پھر حال واش سلامتی کچھ دیر کو روت کا ویزا من براتا ویزا بده اپ من چوک کا ویزا ارے ویزا بھی تم چگڑ تو پوگو ایک بات ہاں
من آي كاري نسيك كاري نكنه ما جبتوا ده أشتري ما كتير ولا آي آي كاري ما ولا آي تام جاني أدي برو واجه شادا دا غشتا جبتا شما كاري كذي نزانة أودا شما كم مصيبة بشما بعكر قطارين غارو كتارين كايرونه ماتسار كبير أودا غارون يا لا لا غارون يا أودا ماتسار كبير كارا كذي زان بيعرف أودا هليا غشتا ووالا ووالا تارينه تو بيل هليا هليا واسط كرا مزاق إكسا أمشي فارا نايلا بوغاش گوت سوچ دے نا یہ گلانا پر ہمشے ماتر گوش گا ماچے چیز دے گارو کی بزی باندے ہم دچے آڑے جاہل یہ ڈولا سا کس نک پی ماچ سرا تو اور کنا تے لارا تو مالو کوش دیا دیرا دیرا تر گسا لے گو دیرا موسی گو دیا دا ہا مصیبت اے کس نے ہتے دبی نبی ولا ہتے جن ہتے مارا عذاب کی کوتا شے شے تو کا بوغاش أوتي هذا ناقط وراهم وتبارا ما تسرى لبتشا. أو لبتشا. أترن لبتشا ترى. أبني نكانا مناعوشي. إيشي جاهل. يدولا ما تسارك فيش ما تسارك فان دي ما هو كودا غنا تجاسا لبتشا سواره. إيشي يدولا سارك فان تي. واا لا واا. مديا. كداتا زين. كمو كذا برونا دا. واد شادا دا وشتا كاروني كي كاريش ما بيزانه. هو مارا كوشتي. يا رون. باسته. كذا شادا دي تو. وعليكم السلام بنت كماشنا بعد كماش وصافي بيرنا ايش ديتو يا ابو ما وقت نخري ولا ايك يا ابو ما تبتعوار ما نورا ابا مغرا كماش حال كاش ما شيات كده من چو كبره وما وقار كي روزگار كي بيچارت بديتي من كو اپ گيا سيد گدي دبی و اس کے نامی واجہ دبی ایدا کار موچیں ایدا ہمی بیزی کلنگی دوزاری مانکان ٹھانکی رائی دے وادر لینا بیجنی کاشک کاری تمائیگ کاری زرہ بی حساب ہے بیزی نیمسوی داری بیجنی تربت لینا اس کی کل داری او دے میں تنہا یا زہرگی یا کی ایدہ مزور بجنے مدازہ چیزی میں میں لاپن رو اس سیکریٹری میں شومیں گوں چیزی میں سیکریٹری لاپا ہو شینا رو چوکنے تو چوکا حمدہ کاریا کان تی دیئے میں تی چوکنے تی دیئے میں تی پیری حسائیں اسی جانے رائے دے دبیجا مانگو آنگو اسی تو را بھی دیئے تو ایدہ تی جند میری طرف یہ شافیہ کائے با دزمازی آپی تر کائے دا یا دل مان کے دبیا رائے دے یہ پادے من لوگا زیر چھو کبرے پادے من چھو واجہ مر آئے ویزانے دا او واجہ مر ہزار کل دب دیکھو یہ مشو کی ہزار کل دب مشو مو دبی سکریٹ وی کے رہا پچھ جرا تو کیسے مشو کم رہ گو شا
شري واجا شري واجا سيغريتي هي مشوكو ماني فاهمة ماني مشوكاني فاهمة علبنا كانجو راي ما تو شار ني اغا نادا تي ويزا ما تو تي راو ديتا نا كاي امي باغو واسطه الله شكرك